چوان ڪيڏو ته بڇڙو آهي. بيگم، رات توکي چيو هوم ته مٿي ۾ شديد سور اٿم، مٿي ۾ تيل جي تري هڻي ڇڏ. تو منهنجي مٿي ۾ کنگهه جي دوا وجهي ڇڏي. صبح کان وٺي هيستائين مٿي مان 30 ماڪوڙا جهليا اٿم. بابا فهيم ڪٿي آ؟ اڄ رات يا فهيم کي ڪٽي ڪٽي پورو ڪندو اٿم. جلدي ٻڌاء مون کي فهيم ڪٿي آ؟ ابا ابا ٿورو ٿڌو ٿي ٻچا ٿڌو ٿي. ناشتي تي پشوري سينڊل کاڌا اٿئي ڀلا توکي خواب ۾ اشارو ٿيو آ ته اهو نوڪر مار توکي الله ان جو اجر ڏيندو. ها ڪونه ڇڏيندو اٿئي ان کي ماريندو اٿئي ڄڻ. اهو مون نوڪر اچي ته جتيون هڻانس. ڇو؟ توکان 5 روپيا اڌارا گهرايون هئي ڇا؟ ها سائين منهنجو بوٽ پائي ويا اڄ ايندو آ بوٽ ماريندوس. بابا فهيم ڪٿي آهي؟ اڄ آئون هن کي ڪتو ڪتو ڪري ماريندوس. ابا يڪو ڪاسائي وٺي اچو نڀاڳي کي ڪهايون ٿا. سڀئي ڄڻا فهيم تي کاري آيو خير ته آهي. ابا صاحب صاحب ننڍا صاحب وڏا صاحب وڏا ۽ منهنجي ڳوٺ مان خط آيو مون کي پڙهي ٻڌايو. تنهنجي پيء جا نوڪر آهيون هلي باٿ روم صاف ڪر. اڙي منهنجا بوٽ ڇو ٿو پائين؟ بوٽ جهڙو ٻوٿ اٿئي. اڙي منهنجي ڳالهه. تنهنجي ڳالهه سان گڏ تنهنجو به ڪا روم مون. نڀاڳا تون اسان جو نوڪر آهين يا مال جو واپاري آهين؟ سڄو ڏينهن گهمندو وتين، ڪير توکي چوڻ وارو ڪونهي؟ نواب جو پٽ آهين ڇا؟ تون هي خط پڙهه. پڙهيل لکيل هجان ته ڪو آفيسر هجان، ههڙي رن سان ٿوري پرڻجان. اڙي آئون چوان ٿو. ڇا لاء چوين ٿو؟ تون هلي باٿ روم صاف ڪر. پر منهنجي ڳالهه. اري ڳالهه کي ڇڏ، بوٽ لاهي نه ته گهوگهو ڏيئي ماريندوسين. هل ڙي باٿ روم صاف ڪر. هل شيمپو کڻي آ شيمپو، مٿي مان کنگهه جي دوا ڪڍيم. مان بازار مان گرم مصالحو وٺي ڀاڄي چاڙهه. اڙي گهر اڙي آئون ڪيڏانهن وڃان؟ تون ٿاڻي تي وڃ، اسان جو ڪهڙو آڱوٺو پٽيندين. هل ڪم ئي ڪر هل. Remember this.